اسرح بالتفكير والاقي نفسي قدام المنظره، واقول بقلبي هالانسان بعد شو اللي ينطره، وانا كلمة دموعنا نزلت بنفس اللحظة، قعدت اواسيه بخليه بواقع حياته يرضى. انسى اللي راح يا اخوي، انسى اللي راح، واذا ما راح خله يروح مع اول نسمه هوا. لا تخلي الناس يقولون من كثرة همومه طاح، وترى الحال من بعضه وقلوبنا انجرحت سوا. انكوى قلبك وقلبي بعد انكوى، طلعنا اثنيننا مجروحين واثنيننا ندور عالدوا. صرت ضايع بهالدنيا احاول اصنع الابتسامة، لكن كتاب الفرحة خلاص من حياتي انطوى. اتذكر الناس اللي كانوا حولي واقول حسافه، قبل كنا نقول ما تفرقنا حتى بعد المسافة، والحين صرنا ما نشوف بعض نهائيا، واذا تصادفنا بالطريق نقول فلان منو شاف. ادخل غرفتي الاقي نفسي بين اربع جدران، تنزف دموعي واتذكر انه كان لي اخوان، ما حد كان مفكر يترك اخوه وبيوم يبيعه. كنا نتضايق كلنا لو واحد ضاقت فيه الوسيع. استمرينا بالحديث ودموعنا للحين ما جفت، الحزن صار محاوطني والهموم علي التفت. قبل كانت ايدي بايده شلون تبيني انسى، والحين اتمنى من بعيد اسمع منه لو همسة. ترى محمد لك هو وحروفه، يا ناس بلغوا بس لحظة اني اتمنى اشوفك. انت حاتي لو اشوفه السريره يروح، ارجع ارجع ترى ضحكتك والله انها ترد الروح. تمنيت الموت وفراقك ما تمنيته، من زود غلاتك عندي قلبي باسمك سميته. صورته ابتسامته ما غابت لحظة عن عيني، يلا انك تاخذني لو اني بيوم نسيت. احب كلمة كانت تصور حياة العشاق، والحين صارت كلمة ضايعة بين مجموعة اوراق. احب كلمة كنت اقولها بوقت الضيجة او الفرحة، والحين بكتبها لكن خلاص ضاقت علي الصفحة. انا ماني حجر، انا مثله عندي احساس، قلبي مو نفس قلبه، قلبي انا غير عن كل الناس. لين قلبك علي لا تخليه قاسي، اتمنى اكون بحضنك لما الفظ اخر انفاسي. هذا انا شكيت لك همومي بادل لي الحوار، فضفض قول اللي بقلبك وش اللي بحياتك صار. مرينا بسنة سكوت مع انها كانت ثواني، حطيت عيني بعينه وشكيت انه انسان ثاني. سألت ايش فيك؟ رد لي سؤالي مو معقولة كل كلمة بباله تطري على بالي. هل أنا ماشي عكس الدنيا أو الدنيا تمشي عكسي؟ أطالع حولي أقول الظاهر إني أكلم نفسي.